محمدی، ما آمدم قهوه خوردن و دیدم که رویی شما صدا کرد. می‌خوایم که چی، همو کم که فهمیدم، لمبر 3، لمبر 6، لمبر 7 و بیحد خوش درم که ما در اینجی سهم داشته باشم و این را ما برنده شوم، ما این را دستای می‌کنم. از این سایز کلان هم هست یا نه؟ باش اینجا بس لرزنه. نه، واتساپ افغانستان. نه. اینجا کردستان. آقا. خیلی مقبولم ده خانم شما هم ده. اول خانم خو میده، دختر خدا وقت خوش کنه. خیلی قشنگه، خیلی زیبایه واقعا. دوستا، تبریک باشه کوکو جان. جور باشی، زنده باشی. خواهر عزیز، ویدیو رنگ مینگرنی. حالا از رنگ شک شک شک. بسم الله الرحمن الرحیم. ما دفعه بسم الله کنیم، دینجی نبود. اینمیش دیگه خیلی. اینمیش دیگه هست. خوب. شورت نمی‌دونم، نه. خب، برای خواهرای خود بخوایم، برای خواهرای خود. ایشا بیدم ما واز کنم، ما واز کنم. ای استرالیا یا. شماره 1، خواهرای یا برادرای استرالیا یا. نمبر استرالیا باشه. که آنلاین خرید کردن و نمیشه از ناد زنگ دی. خیال نمیشه، چون احتمال داره خواب باشه. قبل از شروع، دوستای عزیز، به خاطر که سال نو میشه، من می‌خوایم یک شعر آزرگی بخوانم، بعد از سلام و کلام منیم خدمت شیم. میگه بگیر ای ماه من یک ره خبر مه، منه قوق افتیده دیل و جیگر مه. هوای ملک مالستان زیبا، زیده از هر طرف امشو ده سر مه. گهی قد یار خود مروم ده مازار، ده مازار مری‌آباد، ده اسف اودله یا که ده نیزار، لبی جلگه مذاقا میشه جاری. نفهمیدی؟ دوتار دنبوره میه ده گفتار. عزیزای دل، سلام، سلام گرمی از مو را پذیرا باشید. آرزو مونم در هر جای دنیا هستین خوش و خوشحال باشین، صحتمند باشین، سر حال باشین و سال نو میلادی را برای کل گشین در هر جای دنیا هستین تبریک میگیم. عزیزای دل، سال خوبی داشته باشین، سال سرشار از آرامش و پر از رزق و روزی. خب، به شهرام سلام کن. دوستای عزیز سلام، امید که جور باشید دیگه. پیشاپیش 2024 اصلا تبریک موگیم. نه، اشکال نداره. از مو کار از مو خیر، مو مشتری فرق نه از مو یک. خب، آرزو منیم که سال خوب داشته باشین دیگه. بله، دوستا، یک خبر خیلی خوش، یک خبر خیلی جالب و قشنگ. امروز همه عزیزا، همه هنرمندا و قومای شیرین و مقبول از مو جمع امشب قرعه کشی داریم در داود مال، مرکز ثقافت افغانی و اینجا قرعه کشی داریم. مشتری های عزیز که از این مرکز خریداری کده، امشب در قرعه کشی شرکت کده. دیگه آرزوی چانس خوب منم برای کل شما عزیزا که شرکت کدین و نامشون اینجا میبرایه. عزیزای دل، ویدیو رو با ما دنبال کن، ببینیم برنامه ها چگونه. با ما باش. بازم لباسای مشتری از مو، کار از مو کالای افغانیه، وزگندای افغانی، وسکتای افغانی که چرمکاری زیادتر رواج شده، مشتری ها که می‌خوایه، مو زیادتر از اینجی بلده مشتری های خود تولید می‌کنیم، آماده نیم. این تولید میشه و آماده میشه. شروع کنیم. و بیحد نوربند معلوم میشه. جور باشی. من احساس کنم که حالی نغمه هستی، میشه زمزمه داشته باشی؟ نه بابا، ما زودتر خلاصیم. تنها چیزی که بلد نیه و بخشی از من نگفته، زمزمه یا و غزله. آدم که زمی جوان نشکن، یک زمزمه بلده آقای محمدی. ما ده عمر خو عاشق نشد، آدم که عاشق که میشه، هر رقم آهنگ از آن. ای بچه، با خود، ای بچه. ما بلش چهار زن حق دیدم که نه، نه. چهار. از این گپا نه، بدآموزی داره. بلده دیگه خانوما، بلده دیگه آقایو. آقای محمدی، ما آمدم قهوه خوردن و دیدم که رویی شما صدا کرد. می‌خوایم که چی، همو کم که فهمیدم، لمبر 3، لمبر 6، لمبر 7 و بیحد خوش درم که ما در اینجی سهم داشته باشم و این را ما برنده شوم، ما این را دستای می‌کنم. از این سایز کلان هم هست یا نه؟ بله. جامعه مردسالار از زنان همیشه شکایت داره، نه؟ اندمی آخرت یگو دانه برنامه، یگو جای اوش دیگه که بلده خود بلده مردا باشه. امی هر چی که تجوید، امی هر چی که جشن و برنامه و خوشی. من اینمی چیزایی که دیدم که مخصوص خانم هاست و من هم می‌خوایم که از این دخترو کش دو وردی دیگه. بیننده ها و عزیزایی که اینجا حضور دارن، یک دانه دستبند، خب؟ دستبند میگن، چه سر می‌کنه میره؟ اینا یک دیگه جگه منده، خب، این دیگه انگشتری هم دارن. خواهر عزیز، تبریک باشد، تبریک باشد. آرزو مونم که در شادی ها و خوشی ها استفاده کنی و از این لذت ببرین. ناگفته نمانه، یه خواهر از مو آنلاین خریده از اینجا و نامش هم که بوده آنلاینیه دیگه. اکثرا گیلکایی که آنلاین بوده، ما بخشش کسته تحفه از طرف دکان برایش اشتم و بعضیایش که نیشتم، ما نامایش اضافه کردم. زیادتر نفرا کسته حذف شده یا حساب امو تحفه یا چیزی ما برایش مقابل بخشش گیفت اشتم دیگه، اونا را اکثرا شما نوشتم نکردم، صحیح. و دیگه اینی بعضی نمبرها کسته درو که اینی تک چیز شده ره، ما بخشش زنگ هم زدم و بال نکردن دیگه. این شانس از وای دیگه. کسایی که حضور داره، انشالله از اونا خوش‌شانسی برای همگیشون آرزو می‌کنم. خب، به افتخار از همی یک چک‌چک کنیم. خب، رفت بخیر مرحله هفتم. این نفر مرحله هفتم یک نونوی. خانه ده کار چیه؟ خانه ده، یک نفر ده. آی، آفرین، اینه دوستان. به افتخار از کوچولو چک‌چک نه؟ چند آخر شه؟ آخر چند؟ آخرش 51 است. آخرش 51 است. 51 کیه؟ هسته؟ بله. از بچه کاکایم باشه. بیا. زنگ بخورم؟ نشون بدی؟ اینه دوستا، خب. چیز فرق بوده؟ نمبر هفتم. نمبر هفتم. نمبر هفتم. نمبر هفتم. مادر شهرام، نمبر هفتم تحویل برار بدی. نگاه کو به دست دیگر بده خانم آینده خطه من، این که تو نمونی مجرد، خب؟ تو باید امیدوار باشی. آقا، به افتخار یک چک‌چکی. انشالله اولین هدیه که بخوای بخش خانم آینده خود بیده اینمی باشه و این نگاه نبخششی. تبریک باشه. خب، رسیدیم در مرحله ششم دوستای عزیز. انشالله که در این جمع بازم باشید. یک چک‌چک این افتخار خود. خب، بیا قندیل تو. بسم مبارک، بسم الله. 58. الو، سلام علیکم. خوب هستین؟ جان شما جور بخیرین؟ داودمل هستین یا نه؟ خوش باشید. خوبه دیگه. خب، این هم مرحله ششم بود، نمی؟ خب، بیا قندیلای تو هزارگی پشت، به افتخار از هزارگی پشت هم یک چک‌چک. بسم الله الرحمن الرحیم. سرچپه گرفتم. 19. آخرش 19. آخرش 19. نه، سنگ نه. این اینجا است، به افتخار شی. تبریک باشه، تبریک باشه. خب، شماره 6 بود، نه؟ مادر شهرام شماره 6 سعی کردم. بیدی تحویل لاله میدی. این سال یا هسته ولی خانمای خو. به افتخار شی، به افتخار شی، به افتخار شی. تبریک باشه دل جان، تبریک باشه، تبریک باشه، تبریک باشه. خب، گپ از این خاطر. آره. خواهر عزیز، اگر ویدیو را دیدی، ما امروز اینجا تبریک میگیم. انشالله که در اولین عروسی اینمی را پیش جاغه ثبت کنیم، از لذت ببریم. خب. خانه شما. فرق نمونه. رسید مرحله پنجم. مرحله پنجم، شانس خوب برای کلتان. پنجم تا اول که استه، هر یکیش که استه لباس استه و بخش همگیشون که استه موفقیت می‌خوایم. خب، دیگر یک دانه قندیل. بسم الله الرحمن الرحیم که از تو باشه. 24. آخرش 24 است. 03. صبر کو، یک دفعه بده. شماره کجایه؟ واتساپ افغانستان؟ نه، نه، نه. آماده باش اینجا، بس که لرزنه. نیه، واتساپ افغانستان. نه، نه. اینجا کرتی سیاه. آقا، کوکای دختر تو چقدر؟ خاتون جوان، پیر، چی؟ جوانه. خدا را شکر. خدا را شکر بگیریم که خدا کنه که همین زیب خانمش باشه، در جان خانمش، اگر نش خیر دختر شی. کدام؟ در داخل است. خب، مادر شهرام، بریم داخل. کدام بود؟ خیلی مقبوله. خیلی مقبولم، ده خانم شما هم ده. اول خانم خو میده، دختر خدا وقت خوش کنه. خیلی قشنگه، خیلی زیبایه واقعا. دوستا، تبریک باشه کوکا جان. جور باشی، زنده باشی. خواهر عزیز، ویدیو رنگ مینگرنی. آرزوی خوشبختی منم بخاطر کوکا. کوکا خیلی خوش اخلاق، خیلی خوشبخته که خانم ازی و تبریک باشد، تبریک باشد. خب دوستا، مرحله پنجم هم خلاص شد، رسیده مرحله چهارم. دیگه تا حالا همه مردها برنده شد، شما خواهرها چرا بلده چک چک ننین؟ یک چک چک کنید بگید اینجا. خب. اینا که استه نمبرای شوهرای خو، برارای خو میدی، امزو خاطر از خدا به خدا میگیره. نه. خب، ما آرزو مونم انشالله جامعه ازمو در جایی برسه که هیچ پسری دختری را آزار نده و هیچ دختر پسری را، همه در کنار هم برادرانه و خواهرانه زندگی کنیم. خب، یک قدی کوکوی تو، یک کنار این نفر تو میگرد. بسم الله الرحمن الرحیم، که نفس خواهرای باشه. من خواهرای خیلی دوست دارم. تا چپه نکن. 50. از ما. تو برو، شما دوست دارم از مادر شهرام نباشه واسه، چون خوش کالا سودا نه، من دوست دارم از شما باشه، از شما خواهرام باشه. اینا رو کم شانس ما چیز خواهد. من یک دفعه باز. این خلاص شد، خب؟ این خلاص شد، چرا خاموشه؟ هم تلفن خو مردم در چارج شدن، من یه واقعی بود. آره. تقندی کوکای تو. برو بخیر. بسم الله الرحمن الرحیم. غیر از ما هم میگه. شماره خانواده. 35. شماره 35 از کی بود؟ هسته؟ جب تو لرزه که خبر کن. نیسته؟ الو، سلام علیکم. خوبین، جان جور بخیر؟ یک کستمر یکی از غیر قوم است. نیست. کنسل اینا نمی‌دادن. خب، وایس اشتم برای شی حسابی، البته در فارسی اشتم، اینا کس اردو زبان است. خب چی که دیگه بار. خب. برای چهارم دیگه بار. خب، یک خواهر دیگر دفعه بیا، بیا قند کوکه خود دیگه یک دفعه. این رقم، این رو اصل قانون سعی کن. بسم الله الرحمن الرحیم. شانس خوب برای کلگی. چنده؟ 70. لکی درا است، باز شما هست نین در داود مال. نمیشه دیگه، خلاص شد. کنسل شد. خب خیرم، یک نفر که حذف میشه، یک دیگهش امیدوار باشین. خب دیگه از کی بود نوبت آقای گل؟ یک قندیل شما کسی؟ این آقای خب کالای نوربند است. به افتخار کالا از دیگه شک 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 کنید. بسم الله الرحمن الرحیم. ما دفعه بسم الله کنیم، دین جناب. چپکی گرفته، چپکی. ما آدم بی‌سواد، بخشش باشه. خب، 88. 88، آخر نمبر چی؟ برو زنگ بزن. به افتخار آقا، آقا برنده شد. اگر احتمال داره مشکل میشه، ویدیو نگیرین لطفاً. ویدیو نگیرین، باید خواهر لباس تحویل بگیرن. ویدیو نگیرین میگه. خب بریم ببینیم با کمره یک جایی که تحفه خواهرم کدام لباسه. نه، چهارم این طرفه. پنجم، پنجم. پنجم، پنجم. پنجم خوب. چهارم، بیا، بیا، چهارم اینه. خیلی مقبوله. نه، آقا جان تبریک باشد، خیلی قشنگه، بیخی فیکس، رنگ سرخ. البته نگفتن من نه، اولین بار که ما عاشق شدم، امو دختر کالای سرخ جان شد و من رنگ سرخ خیلی خوشم. به افتخار رنگ سرخ. تبریک باشه خواهرم، تبریک باشه. رسیدیم به مرحله سوم. به خدا. این دفعه دیگه بخیر مرحله سوم قشنگ میشه مورا. این دفعه هزار کس که در قرعه کشی نامش بور شد، او شیرینی داره، شیرینی سرش مخری بود اما. خب، آبه شهرام، این دفعه تو یک دانه را به زحمت. در ما بعد که بسم الله الرحمن الرحیم. 30. یعنی آقای شمارش چیه؟ برو با امید خدا. باز خوب شد که لااقل یک خواهر برنده شد. اینجا مرتکو کل گل مرتکو گرفت، خاتون بود منده. البته مرتکو خود برای خاتونو میگیره. خوب است. نه. به افتخار خواریم یک چک چک کردیم. آخر نمبر از ما چیه؟ خب. 3. نمبر 3 نیه. نمبر 3 کالای بلوچی. بیننده های عزیز، به خاطر که جامعه طوریه که خواهرها به آسانی پیش دوربین آمده نمی‌تونه، ما متاسفیم از این باره. انشالله روزی بشه که فرهنگ از ما در جای برسه که خواهرها و برادرها در کنار هم مساوی حقوق بشه. به افتخار خواهرای یک چک چک کنه. خواهر چی می‌گیره؟ خواهر چی؟ چقدر خوب. بیا، بیا. اینی کالایا. شماره 3 به افتخار شی. انشالله که در خوشحالی شما مخواریم. خب، تبریک باشه، تبریک باشه. چقدر خوب، چقدر خوب. البته نگفتم قیافه آخر باشه سرخ از بس خوشحال شده. یک چک چک. خب، این دفعه نوبت رسید تا کدام؟ در مرحله 2. 2 در داخل است. آقای تو شیرینی داشتم، از من. خب، آقای شهرام، چون این دفعه همیته سرستو مبارک بود، خانما برای نشت. آقای، یک دنه شنبای خیر، تصویرش نمایه موتر. بیا تو ما تو آقای، بیا. بیا تصویر نمایه، بیا. بیا یک دنه را. دلیر بیا. هیچ گپ نیست. چرا اینقدر خود محروم می‌کنی همیشه؟ دیگه. به افتخار آقایان که جرأت کرد، ما یک چک چک. خب. آدم بی‌سواد خیلی بد. ما میشه سر چپن میگیم. 16. 16 است که خدا خیر پیدا کنه. این نمبر 2 است نه؟ خب. نمبر 2 یا؟ نمبر شماره 2، ها. شماره 2، لباس نمبر 2، لاینه درجه دوم دیگه باشه. ارزش بین دکان خبر دارین چند است که مو در فروش میرسینیم؟ فیکس 34,000 روپی ریت شی است بین دکان که ما سودا منی. خب، یه آدم خیلی خوش چانس خواد بود که امید خدا، با امید خدا. البته خدا خور رفته شد. یک دونه کم نداشته؟ باش، صبر، صبر. یک دیگه. بیا، بیا، پیش بیا. از کیا؟ سلام. به افتخار چک چک چک. به افتخار لاله ما چک چک کنیم. ناگفته نه، بخشی از من میگه باید چک چک کنیم، به خاطر که اگه نه یه خیلی کنسل کرده که ما نگفتم نه. دیگه شیرینی داره اگه سر گذاشت. والله. خب، بریم مرحله. نمبر امزی آدم. خب، نمبر 2 کجا است؟ نمبر 2. خب، بریم همراه با دوربین. او نام خدا. دوستا و بیننده های عزیز، بگیرید. اینی میاد. نه، نمبر. نمبر 2 و به قیمت چند گفت؟ 35,000 و چی؟ قیمت 35,000. چقدر پول؟ دور شد. برار جان، تبریک باشه. انشالله که در خوشی هاش استفاده کنید. دیگه ناگفته نمنه، این میگه همه را شانس از مردکو بالا. شمو خواهرا در حق هم دیگه دعا ننین. لج دارین، ما می‌فهمم. دعا، یک چک چک به دعا کنین به شما باشه. مرحله آخر نه؟ انشالله که شماره 1 خواهرای باشه. من همیشه طرفدار خواهرای کنم. خواهرای باید برنده شدن بگویم. مایکم خاموش شد. مرحله آخر. خدا کٹی کار رفته. آبه شهرام یک دانه را. اینمیش دیگه خیلی. اینمیش دیگه. ای شورت نمی‌دونم، نه. خب، برای خواهرای خود بخوایم، برای خواهرای خود. ایشا بیرم ما واز کنم، ما واز کنم. ای استرالیایا. شماره 1، خواهرای یا برادرای استرالیا. نمبر استرالیا بود. که آنلاین خرید کردن و نمیشه از ناد زنگ دی. خیال نمیشه، چون اونا احتمال داره خواب باشه. یک کار دیگه مونم، یک کار دیگه مونم، یک کار دیگه مونم. این خو ازی آدم شد. مهدی کجا شد؟ ما ایرا نمبر 1 دی بلیزی. کالای نمبر 1 خلاص. اضافه مونم. بخش خواهرای داخل. باید تو راه شی یک چک چک. کالای 1 رو توخ کنه. خب. کالای 1. کالای 1 رو توخ. بریم کالای 1 رو ببینیم. بیا. آقا، به افتخار شیر. از راه دور به خواهر خو ما تبریک میگیم. آرزو مون که در خوشی های استفاده کنیم، در مجالس بسیار گرم خوب زندگی خود. یه آرزو برش. بله، کل دیگه شما که برنده شد درم. یک دونه دیگه رو ما می‌گیرم. تقریبا قیمت از اینا که استه تا خانه 52,000 روپیه میسه. 52,000. حالی موریم ای از این نفر اولی شد. خب، یک دانه یا حتی همیشه که اوشتم میگم دو دانه هر کدوم، دو دانه دیگه اضافه نم. از بین از اینا بردیم، از هر کس پر شد. سه، قبول دارید؟ یک تا شد. برم بخیر، برم که کدام رو انتخاب منه علی. چطور میدیا؟ عالیه، بیر بریم. بسم الله الرحمن الرحیم. بریم بخیر، بریم، بریم. خواهرا قبل از قبل یک چک چک کنین. واقعا شیک و زیبایه. آرزو کنید که از شیکو باشه، آرزو کنید. فقط شماره داخلی باشد. آرزو کنید که داخلی باشه، باز خارجی ها گیرشم نبره. خارجی. از خارجی ها خو بر شد، خب. چرا که از اول بر شد، اگر از خارجی محیانن بر شد، کنسل مونی، کسایی که حضور داره از اونا میشه. صحیح؟ یعنی کلا است. یکی است، یک دونه می‌خوایم، یک دونه سیت هم اضافه کنم، دو دونه می‌خوایم بر کنم. صحیح؟ صحیح. خب. این چانس میدیم برای خود علی، چون هدیه میده. خب علی جان. من خودم. آقا، ایره به امید خدا. آخر چنده؟ آخر شی 89. برای اسلام زنگ زدم، جواب داد. خب، دیگه رو می‌گیریم. علی جان، دیگه رو. بسم الله. حالا این یک بگو بیخی شمارش خاموش باشد. 19. 519. 519. زنگ، زنگ او تو. خوبین جان، جور بخیر. کجایی؟ نیه. بند دیگه، دروازه داود مال بند دیگه. از کیه؟ گیر بخوره. پیش، پیش بیا، پیش. نیه، نیه. نیه. او به خطر شده. میگه ما در خانه زیرم کنسل. باز بیا کردن. علی. آها. انشالله که همینجا حضور داشته باشه. 36. 36. نیه، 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 نیه. چک چک. این به خانه خود اج رفته. الو، آقای خوبین؟ جان جور، بخیرین؟ او خانه. دادا عثمانی؟ نشناختی؟ داود مال است نی؟ نه دیگه، کنسل، کنسل. کنسل، کنسل. دوستای عزیز، ببین، اینمی شماره 2 که تحویل برار خو میدیم، تحویل می‌گیره و گرفته مبره. خب دیگه کدام؟ این شماره چند بود؟ این شماره کسته اموتا. این بدون شماره. هدیه والا، هدیه والا از کی بود؟ از آقای جان، بیا نزدیک. خب نمیشه. خب، خواهرم پشت صحنه، پیش صحنه آمده نمی‌تونه، بنابراین اینه کس متعلق به خواهر من. آبه شهرام کجایی؟ تحویل بدی. تحویل آقای میدی را. تبریک باشه. ضرور میده. فعلا تحویل آقای بدی که امانت را برسونیم. تبریک باشه آقای جان. یا یک پیک من از داخل تو تکمیل میدیم. داخل ببر بلد پیک کنم. داخل بر پیک کنم. امر. چندم بودی جایزه؟ پنجم؟ دوم. دوم. صاحب شی هسته اینجا؟ همی دوم کجا؟ لاله جان، تبریکت باشه. داخل ببر پیک کنه، خب؟ دیگه آقای محمدی، کافیه یا کافیه دیگه؟ نه، بابا، دیگه شم. بیا خلا. این هم تحویل بدیم. خب. خیر، پیک. واسکت بیا، بیا آقای جان. پیش صحنه می؟ اینه. دوستای عزیز، ماشاءالله. به افتخار از همی غرور آقا یک چک چک کنید. هیچ وقت از صحنه نترسین، همیشه با غرور پر افتخار باین، هیچ گپی نیه. خب، تشکر آقای که به غرور. دمت. برو داخل پیک باشه. اینیش پیک شده. اینیش شماره چند؟ این پنجمیه، مربوط از ما. پنجم. خیلی وقت پیک کده، ولی خلاصه دیگه. از کی بودم؟ از من. این از برار من. برار جان، تبریکت باشه. تشکر. چادرش از داخل دیگه. سوم بودی؟ سوم. نه، نه، آقا نمیگه، تو پشت نمی. بیا، بیا. بیا به افتخار. بیا. به افتخار خواهران. افتخار خانوما. به افتخار آقا چک چک. انشالله که همه شما رو هست. دنیای سوشل میدیا. سه، یکی دیگه. امون بیده داخل واز کنه. او پیش دوربین نمایه خو. اینا آقای شهرام، 4000 من تحویل آقای داخل ببریم، پیک کنه دیگه. خو نیاز نیه که واسه خود خواهر پیش صحنه نمایه. دیگه کدام داری جان؟ دیگه اونم که از نفر استرالیا والا. از استرالیا والا که هم دیگه اینا رو مبریم پیک منیم دیگه. بخشش پست. آی بخشش بخیر ارسال میشه دیگه. البته نه، هزینه ارسال هم با خود دیگه. اموش رم ما میدیم دوستا، اموش رم ما میدیم. به افتخار علی. تبریک باشه، تبریک باشه عزیزای دل، دوستتان دارم. همیشه شادی از شما آرزوی از مویه. سربلند باشین، موفق باشین. یا علی. خلاص.